مولا، تون ڏي گراهڪ جيڪو آهي يا مان وٺي ڀلا ڪير وٺندو؟ سڀ ڪو اکين وارو آندو ٿوري آهي جو ائين بنيا بنيا پيا وٺندا. يار باغ انبن جو کپائڻو آهي پر انب به ڏاڍا ڀلا اٿس، وٺندين؟ ها وٺندس پر گهڻي ڏيندين؟ بابا تون 10,000 رپيا ڏي توکي ايڪڙ سڄو ئي باغ جو آيو. رڳو کائڻ جي پچر. اڙي انب کي ڇا ڪندؤ؟ کائي ڇا ڪندؤ؟ هن انب ۾ وڏي ڪرامت آ. ڪهڙي سائين؟ بابا هن انب تي رڳو توهان چڙهندؤ نه، توهان کي جنت جا نظارا ڏسڻ ۾ ايندا، جنت جا باغ. هن ۾ جنت جا نظارا نظر ايندا. سيٺ انب وٺي ڏي اهو. هي به واهه وڻي. مان چوان ٿو ته بابا وڻي ويو اٿس نه، هي هن کي سڃاڻ آ هر شيء جي. هي ماڻهو ڀلو اٿئي، هن کي هر شيء جي سڃاڻ آ ته ڪهڙي شيء سٺي آ. هي اکين وارو ماڻهو آ. 5000 وٺي ايندو مان ڏيان توهان کي بابا. باغ جا ٿيندا توهان 10,000 رپيا. باغ آ گولڊن باغ آ. هي ماڻهو جيڪو آ نه صفا پيور ماڻهو، هن کي اکيون اٿئي سڃاڻڻ واريون اکيون، هن کي آزادي هن کي سگهه ڏني آ. مان اهو ئي ٿو چوان، اهو ئي ٿو چوان ته بابا هاڻ ڪجهه نه ڪري گهٽ ڪر. هاڻ همراهه کي باغ پسند اچي ويو آهي، ان جو مطلب بابا ريت بيت ناهي. تون اسان کي باغ ريت هاڻ ڪو هتي آلو بالو ٿوري آهي جو ريت. السلام عليڪم. وعليڪم السلام. خير آ بابا؟ ڏيو الا هتي ڇو بيٺا آهيو، خير ته آهي؟ باغ جو سودو لڳو. باغ جو سودو ها بابا. باغ جو سودو ڇا، گهڻي ڇا ٿيو سودو؟ بابا هي چئي ٿو 5، مان چوانس ٿو 10,000 رپيا فائنل ريٽ آ، 10,000 رپيا بابا. توهان 5 ٿا چئو؟ ها 10 ٿا چئو. انب ۾ وڏي خاصيت آ. هن انب تي جيڪو به چڙهندو ان کي جنت جا نظارا ڏسڻ ۾ ايندا. اڇا. هو جنت جا نظارا. جنت جا نظارا ته پوء سائين. سستو آ نه ڀا، 10,000 رپيا ۾ جنت جا نظارا ٿيندا. مان توکي 15,000 ڏيندس پر پهريون مان وڻ تي چڙهي ڏسندس ته واقعي جنت جا نظارا اچن ٿا يا ائين رڳو بس حوالي سان ڪيو پيا. بابا جنت جا نظارا ان کي ڏسڻ ۾ ايندا جيڪو صفا معصوم هجي، جنهن هاڻي مون جهڙو معصوم توهان ڪٿي شهر ۾ توهان کي نه ملندو. معصوم ته چهرو منهنجو معصوم آهي. جنهن ڪڏهن ڪو گناهه نه ڪيو هجي، معنيٰ صفا شريف هجي، جنت جا نظارا ان کي ڏسڻ ۾ ايندا. چڙ ڀلين، پر جيڪو مؤمن هوندو، جنهن ڪڏهن گناهه نه ڪيو هوندو، جنت جا نظارا ڏسڻ ۾ انهي کي ايندا. وڌيڪ هاڻي تنهنجي مرضي آهي. هاڻي مون جهڙو مؤمن ڏس، مون کي ڪپڙا به ڪارا پاتل آهن ته مان ته مؤمن پڪو آهيان. بابا مؤمن مان چڙهندس مٿي. بابا مؤمن جيڪو مؤمن آهي اهو چڙهي تهان مون. چڙ بابا جنت جا نظارا ڏسڻ ۾. بسم الله. چڙ مٿي. اڄ جنت جا نظارا مون کي ڏسڻا آهن. ها ها مٿي مٿي وڃ. چڙهي به نٿو سگهي. ها اکيون ته بند ڪيون آهن پر جنت جا نظارا ته ڏسڻ ۾ ڪونه ٿا اچن. خير جيڪڏهن هاڻي چوندس ته جنت جا نظارا ڏسڻ ۾ ڪونه آيا ته ٿيندس گنهگار ۽ پوء چوندا هي مومن به ناهي. هاڻي سڀني کي ٻڌائيندس ته مون کي جنت جا نظارا نظر آيا آهن ۽ هي باغ وٺان ٿو. ريڊي. ابا جنت بنت جا نظارا ڏٺئي؟ سائين بلڪل سبحان الله ماشاء الله ڇا ته نظارا هيا، مان به چوان ته بس مان هتي نظر آيو ته. سودو ٿيل آ، نه ويندين نه ويندين سودو. نه ڀائي مان نه نه دٻي آيا داداگيري آيا. نه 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 تون پر ٿي ٿلها، تون پر ٿي ٿلها. 20 ۾ وٺنداسين. نه نه ڪو هيڙا مون نظارا ڏٺا. وٺو وٺو وٺو. ڇڏ بابا ڇڏ بس وڃ هاڻي تون شوق پورو ڪري هڪڙو وڃي بابا ٻئي ڪري پوندو هتي. سڄو سيٺ ڏسي حال جنت جا نظارا، پوء ڀلي مطمئن ٿئي، پوء ڀلي پنهنجو باغ وٺي. او يار جنت جا نظارا ته ڏسڻ ۾ ڪونه پيا اچن. هي مون وارو ڪمدار به مون سان ڪوڙ هڻي ويو. هاڻي جيڪڏهن مون واري ڪمدار کي جن جا نظارا نظر آيا آهن ۽ مان چوان ٿو مون کي جن جا نظارا نظر نه آيا، سڀ چوندو آهي هي منافق آ، مؤمن نه آهي ۽ هي گنهگار آ. خير مان به چوان ٿو مون کي به جن جا نظارا نظر اچي ويا. نظارا نظر اچي ويا، نظارا نظر. بلڪل نظر آيا، نظر جي ها آيو آيو ماشاءالله وي آء پي نظارا نظر آيو. واه سائين واه، واه سائين واه. بابا هاڻ توهان مون ڊسيشن وٺو ڪهڙو ٿو وٺي باغ. بس وڏو آ ڏاڍي اٿس مون ۾ بس هي وٺي وٺان. بابا وٺين ٿو تون باغ ڏي پئسا ڀلا. ڏيان ٿو بيهه ته سائين ڪجهه اڃا ڪونه ٿيو. هاڻ جنت جا نظارا ٻنهي ڏٺا. هاڻي بابا ڪهڙي درتي وٺي؟ هي ٿو وٺي. نه نه مان نه، تون وٺ. نه تون وٺ. تون وٺ. نه مان نه ٿو وٺان.